چیئرمین چوہدری شبیر حسین نے گیلوی۔ بزرگ عمر لیاقت صاحب، ماسٹر اکرم صاحب، اسلام گڑھ بزرگ بڑے بھائی سارے آئے، تساں سارے شکریہ۔ یہ اج نال لاسٹ رات بلایا اساں، یہ اسلام گڑھ والے بھراواں کی اساں اس ویلے بلایا، چلو لوکلی ساری اس میٹنگ نہیں سی، الیکشن میٹنگ، میں برکیات نہیں سی، پر اساں بھراواں تو مشورے تو بغیر اساں کوئی نہ سکنا۔ اسلام گڑھ والے ساڑے نال ساتھی جڑے ہیں، اساں انہاں کی اس طرح بلایا بھائی اج اساں ایکشن کمیٹی ساڑی کلی نہیں، ایکشن کمیٹی جس وچ تساں بھی ہو، مشاورتی اجلاس واسطے بھی تساں نے اساں مشورے بغیر اساں کوئی گل نہیں، کیونکہ تساں ساڑے نال ہو تو اساں تساں نال۔ ٹھیک ہے، جتنا اساں ہوسی، ہاں، 25 تاریخ جناب اساں اتھے، اساں تساں کی گئے ساں اتھے یاسین شاہ صاحب کول اسلام گڑھ دا پروگرام ہے سی، بال میچ سی، اس وچ بھی اساں تساں دعوت دتی، تساں آکھیا سی اساں پورے ساں۔ یا ایکشن کمیٹی جیڑی ہے ساڑی کوئی کلی نہیں، ماڑی کلی نہیں، ماڑا کوئی مطالبات نہیں، کلے مطالبات نہیں، کوئی ٹرانسفارمر نہیں، کوئی کسے تبادلے نہیں، کسے نہیں کلے نہیں۔ کیونکہ چارٹر آف ڈیمانڈ ہے، سارے لوکاں نی ڈیمانڈ ہے، ماڑی کلی نی نہیں۔ جس نے چ اساں اج مشاورتی اجلاس جڑا بلایا اسلام گڑھ نے دوستاں نال تے اتھے بھی پوری اساں چکسواری نے لوکاں نال بلایا، تاں میں سارے نے مشورے نال اساں ٹرساں۔ اج جڑا اجلاس ہے، اساں جڑے ہن محکمہ برقیات والے دتے آ، اساں 25 اگست نے حوالے نال۔ یہ اساں جے محکمہ برقیات نا، اس نے جو اساں ایک محکمہ برقیات نے کماں پر اج اساں ہاں اجلاس کری تے اس نے اساں یہ کہ نہیں کوئی چارٹر آف ڈیمانڈ اس مطالبات پورے کری تے اساں بس کریے، اساں بس کرنے نہیں، گل نہیں۔ انشاءاللہ جڑے اگے ہن اساں نے جڑے مسئلے تے سناں تے بے شمار ہیں جناب، تساں پتہ صحت پر بھی ہے، تعلیم پر بھی ہے، پانی پر بھی ہے، مال پر بھی ہے، ہر جگہ مسئلے مسئلے۔ جتر تک اساں نانا اجلاس بنانا، جتر تک اساں ایک نہ ہوساں، اتر تک اساں کوئی نام نہیں ہوساں۔ اساں تساں کتنا آنے ہاں بھئی، اج جڑے ساتھی اساں نانا 30، 40، 50، 25 اگست کی نال ساڑا پروگرام ہوا ہے، اس نے چ سارے دوستاں کی اساں میں بھرپور شرکت کرو، کیونکہ اساں انہاں نے پہلا انہاں نا جا اساں کمزور پئی ہے، انہاں ساری طاقت عوام ہونی ہے۔ عوام نی طاقت ہے نا، جڑا نا اساں جتنے اگے چیزاں کیتیاں نا، یہ عوام نی طاقت بھی کیتیاں۔ اساں کلیاں کوئی بھی نہیں کیتا، نہ تو میں آن والے کلے نہیں کوئی اسی نہیں۔ پورے اساں نہ بڑی اسلام گڑھ نے دوست اتنے سارے بیٹھے ہوئے، اساں ورک کرنا، اساں مطالبات منی کے۔ آخری دن بھی مننے، اساں کمزور تے اساں ٹھڈے تے نہیں بہنا، اساں آخری دم تک، 25 تاریخ، 25 اگست تک اساں تیاری کرنی ہے۔ 25 اگست کی اساں دوسرے کو پانی، 29 ستمبر کو بھی اساں نہ بنے انشاءاللہ پورا ورک کرنا ہے۔ خدا نہ خواستہ تو کوئی نہ انتظامیہ نہ بنے، انہاں کے اساں کمزور سمجھے تو اساں نہ ہر وقت ہی جھوٹ ہی مارنی، کوئی سب صحیح گل، انہاں کی انہاں گھاٹے چھوٹ گئی ہے، وہ سانوں مننے، بعد پھر مکی جانے۔ اگر وہ نہیں مننے، کوئی انتقامی کارروائی کرنے، تو اساں نہیں، بی ٹیم بھی نہ جتنے اسلام گڑھ نے لوگ نہ نہیں اریسٹ ہو جانا، تو چلو ایک میٹر تحریک نہیں رکنی چاہیے، تحریک تو چلنی چاہیے نا۔ تساں اس نے واسطے نہ جتنے ساتھی ہوئی، میں شبیر ہاں، تو میں اریسٹ ہو جانا، تو تحریک نہیں پوری، سارے تساں نال ہو تو کوئی تحریک سارے ہونی۔ اس تحریک کی اساں چلانا، اور چلانا کس طرح؟ نہ بلی کوئی ڈر خوف نہیں، اساں کوئی گدا نہ منگنے، انہاں کوئی بھیک نہ منگی رہے، اساں اپنے حقوق منگی رہے۔ جتنے اس ویلے جی چیزاں منگیاں نا، اساں انہاں کول اپنے حقوق منگنے ہیں۔ تمام دوستاں کی جتنے بیٹھے، بزرگ بیٹھے، اساں لوگ نہ بلی اس تحریک کی نہ بلی اج اساں ایزی نہ سمجھنے، کیونکہ جڑے نا آخاں میں اساں کی وہ پلیٹ ہی رکھی دے، نہیں دینے، وہ بڑا مشکل دیسن۔ اساں نہ بلی انہاں چارٹر آف ڈیمانڈ نا محکمہ برقیات نا دتے آ، اے بھی نہ بلی انہاں اساں نال وعدے کرنے نا بھائی اساں دیساں تساں کی اے چیز ملساں، پر اساں آنے آئے انہاں نی مکاری تو اساں نہ بلی اساں واقف ہاں۔ اس پوری تحریک 2 سال جی اساں بیٹھے ہوئے ہاں، اساں انہاں کو تحریری دتا چارٹر آف ڈیمانڈ، تے اساں تحریری گھنساں۔ تکو بھی اساں تاں تساں کی سارے بندے ساتھیاں بلایا بھائی مشورے کرنے واسطے، رائے کرنے واسطے، کلی سماڑی رائے کونی، سارے ساتھیاں نی ہے۔ اساں ایک کیتا بھائی نام انہوں کہ اساں تحریری دتا چارٹر آف ڈیمانڈ، تحریری مڑ تے اساں واپس گھنساں۔ اسلام گڑھ نے دوست بھی نہ اساں نہ اس گروپ وچ شامل کیتے نے بھائی نانا مشاورتی انداز انہاں مذاکراتی ٹیم وچ انہاں نال بھی اساں تاں آنے بھائی دو بندے یا ترے نے اساں کی اپنا مذاکرات واسطے اساں بلاساں۔ اگر سارے پر سارے محکمہ برقیات سارے پر صحیح ہے، انہاں آنا بھی ٹھیک ہے جی، اساں منساں، اساں سارے مشورہ کری اس نے پر اساں مذاکرات نے دروازے اساں بند نہ کرنے۔ او اساں نے، اور اساں 30 ممبر ہاں، تے 30 نے اساں جائے اٹھی ہے۔ اگر حکومت اساں کی جناب ہے کہ او 25 اگست تک کہ راتی بھی منی یا پوری سارے منی کنی ہے، تو اساں سویرے اعلان مؤخر کر سکنے۔ اس نے کوئی حرف آخر نہیں۔ تمام دوستاں نا، اسلام گڑھ والے دوستاں نا، یہ اساں نا محکمہ برقیات پر ہے۔ اس نے تو بعد اساں، میں تساں دسیا کہ اساں نے ہور چیزاں پر بھی اساں نے ہوسن۔ اج اساں اتھا نہ کوئی رکنے ہوئے کہ جناب ٹرانسفارمر دے، دو چار ٹرانسفارمر دے تے اساں کی جناب علی او دو بندے تبادلے کری تے اج ساڑے بڑے مسئلے نے۔ اس نے سارے ساتھیاں اساں تمام دوست جڑے سننے ہو، یہ سارے اساں متحد رہساں۔ تے جناب علی اساں تاں ہوسی۔ شمس صاحب، تساں کی اساں جناب علی شامل کیتا۔ تساں سارے ساتھیاں نے نال سفیان صاحب بھی آئے۔ اس نے چ نال ایک کرساں بھائی جڑا 25 اگست کی ہے نا، میں اساں اسلام گڑھ ایساں، ٹھیک ہے۔ اساں جتنے تساں نالا اے، تساں اسلام گڑھ، تساں پر تھوڑی ذمہ داری نہیں، تساں نال لے کے لگنا ہے، رڑا، موا، کی بھی صاحب بھی آنے تو شروع ساڑے نال ہے۔ اس کی تھوڑا سا اساں ودھاساں۔ کیونکہ جناب اساں کی ضلع تساں بلاسو، اساں ہر مقام پر جاساں، بجلی ماڑے، اساں، تساں ساڑی گھر نہیں سستی ہوئی، پورے لوکاں نی سستی ہوئی ہے نا۔ انہاں لوکاں کو جاساں نا اساں بھائی بجلی سستی آتا، آٹا بھی سستا کندا ہے، تو ہن ساڑے ٹرو ایرا اساں نہ تساں، اساں کتنا زمایا ہے نا۔ ہن اساں کی زمائی کندا تے اساں نال ہور مزید ٹرو، اساں انشاءاللہ جناب علی تساں کی رزلٹ دساں۔ عوام کی تو کم چلے نا۔ 77 سال تو بعد یہ اگر بجلی سستی کرائی ہے تو ایکشن کمیٹی کرائی ہے، تو آٹا سستا کرایا تو ایکشن کمیٹی کرائی ہے، تو ہن لوکاں کی اکھاں کھولیاں چلی، کھولی تے نال ایکشن کمیٹی نا ساتھ دین۔ تمام لوکاں اسلام گڑھ والے نا، تے جڑے ساڑے بزرگ انتظامیہ نے بارے حساب نال کہ اگر انتظامیہ کوئی بھی اساں نال اتھے چھیڑخانی کرنی ہے، ایک تے دعا یہ ہے کہ جڑے اپنے بندے نے انہاں کی بھی باور کراؤ کہ کسے بندے کی یا جی حرکت نہیں کرنی جڑی اساں واسطے نقصان دہ ہو۔ میں یہ دسنا بھائی ساڑے نال ساتھی نے نا، انشاءاللہ اسلام گڑھ والے بھی ہیں، اتھے والے بھی اساں 2 سال تو بیٹھے ہیں، پرامن رہے ہیں۔ انشاءاللہ اگے بھی پرامن اساں۔ انتظامیہ اگر کوئی پرتشدد کرنی ہے تو اساں اس نے واسطے بھی اتھاں تیار ہاں۔ تو کوئی نہ، اساں پہلے تو پرامن رہساں۔ اگر وہ ساڑے نال کرنی ہے، زیادتی کرنی ہے، کسے کارکن نال، کسے ایکشن کمیٹی ممبر نال زیادتی کرنی ہے، اساں اس نال بھرپور جواب دیساں۔ اساں جناب 2 سال تو اساں چپ کیتے بیٹھے رہے ہاں، ساڑی شرافت کی نہ بڑا کمزوری سمجھا۔ چکسواری نے لوکاں کی اساں کمزوری سمجھا نے بھائی، چپ کری بیٹھے ہوئے نا۔ یہ تو ہن اساں نالا پہلا نالا محکمہ برقیات نے اساں چپ کے 2 سال تو اساں کچھ نہیں منگیا جی۔ اساں یہ پوری دنیا تسلیم کر چکی ہے کہ واحد ایسی تنظیم ہے جس اس 2، 2.5 سال تک بابا جی، ساڑے کمیٹی کی پوری دنیا تسلیم کر چکی ہے۔ یقین کرو تساں کہ اس لیے اگر پرامن کوئی تحریک جاری ہے تو صرف ایکشن کمیٹی نی جاری ہے۔ الحمدللہ۔ ترے ساڑے ساتھی شہید ہوئے۔ اس قربانیاں دتیاں نے، کوئی جوابی کارروائی نہیں ہوئی۔ اساں کوئی جناب علی اس نے جوابی کارروائی نہیں کی۔ واپسی کوئی کارروائی نہیں کیتی۔ ہن بھی اساں جناب علی انتظامیہ کرنی ہے، اساں پہلے پرامن رہنا۔ اس تو بعد اساں پھر اگر نہ اساں چھوڑساں تو اساں 2 سال تو بیٹھے، اگر 3 سال ساڑے ساتھی شہید کیتے نے، اگر راجہ فاروق آ تے سعادت صاحب آنے نا، اساں جناب علی اے کرساں، 12 سیٹاں ختم ہویا، تساں کیا کرسو؟ اساں آپ مرنے واسطے تیار ہاں۔ انشاءاللہ ساڑے اگے بھراواں ترے شہادتاں دتیاں، اساں سارے شہادتاں دینے واسطے تیار ہاں۔ تساں مارو کتنے مارسو، ایکشن کمیٹی نا ایک بندہ مارسو، لکھاں مارسو۔ یہ اپنے حقوق واسطے ہن لوک نکلسن، جیڑا تساں 77 سال تو لوکاں کی کساں ٹرک نی بتی پچھے لائی رکھیا، ہن انشاءاللہ لوک نہیں لگنے۔ تمام دوستاں نا شکریہ۔ تے کھانے نا انتظام ہے تے بیٹھے رہسو۔ جزاک اللہ خیر۔ مہربانی۔